حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله عليه وسلم. لا إله إلا الله، مجد نبينا كالقمر الذي عليه ضياء النور. حسبي दिल में बस अल्लाह ही है, मेरी हर ख्वाहिश सिर्फ अल्लाह है। मेरे नबी का नूर मजर सबसे आला है, उनका जिक्र ही दिल को सुकून देता। हस्बी रब्बी जल अल्लाह, मा फी क़ल्बी गैरुल्लाह, नूर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ला इलाहा इल्लल्लाह, मजद नबीना कल-क़मर الذي عليه ضياء النور. My heart belongs only to Allah. There is nothing in my heart except Allah. The light of Prophet Muhammad is the brightest. His remembrance gives peace to every soul. मेरे नबी का चेहरा चांद जैसा है, जिस पर नूर की बारिश बरसती है। हर तरफ अल्लाह का जिक्र जारी है, पता पता भी तस्बीह करता है। Shines like the moon, covered with divine light. Every creation remembers Allah, even leaves whisper His name. كل المخلوقات تسبح الله وتذكره في كل حال. تقول الجن والبشر والشجر والحجر والورق لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله عليه وسلم. لا إله إلا الله، مجد نبينا كالقمر الذي عليه ضياء النور. My heart belongs only to Allah. There is nothing in my heart except Allah. The light of Prophet Muhammad is the brightest. His remembrance gives peace to every soul. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله عليه وسلم. لا إله إلا الله، مجد نبينا كالقمر الذي عليه